مرا اللہ نہ کرے پیو جوان مرائی ہدا ہوئے ہائے کرن لیا پیو بھجدان دوئے بندے پیو نو راہ دینے ہسپیٹل اچ میں ویکھیا اے پتر مرا کے پیو بھجدایا بندے دل ہٹ جاؤ پتر مرائی ہدا اے اینو راہ دسو پتر دی لاش تے پہنچ جاوے شیا سنیاں حسین او چاہیے نہ ہے
جگ قیدی ماتم حسین.